السلام علیکم، میں ہوں ندیم رحمان ملک۔ سامعین کرام، راشد ترین مظفر گڑھ کے خوبصورت اور سینئر شاعر ہیں جو سرائیکی اور اردو میں شاعری کرتے ہیں۔ راشد ترین کا سفر بہت طویل ہے اور انہوں نے مظفر گڑھ میں رہتے ہوئے ادب میں اپنی ایک الگ شناخت پیدا کی۔ راشد کا اسلوب ان کی پہلی کتاب ریت پر سفر کے بعد سامنے آئی۔ اردو شاعری میں راشد ترین نے بہت سی کتابیں لکھی، جن میں محبت ہار دی ہم نے، آؤ لوٹ جاتے ہیں اور بچھڑ جانے سے ڈرتا ہوں وغیرہ۔ محبت کے حسین احساسات سے لبریز راشد ترین مظفر گڑھ میں محبت کی علامت ہے۔ راشد نے ادب میں وہ مقام حاصل کیا جو بہت سوں کو بڑی دیر کے بعد نصیب ہوتا ہے، اور علمی ادبی شخصیات سے ہمیشہ جڑے رہتے ہیں۔ سرائیکی اور اردو میں یکساں مہارت کے ساتھ شعر کہتے ہیں۔ آج ہم آپ کے لیے راشد ترین کی ایک خوبصورت سرائیکی نظم لے کر آئے ہیں، جو کہ راشد ترین کی زبانی ہی سنتے ہیں۔ ہک ݙینہہ بینچ تے میاں بیوی ٻیٹھے ہن، چپ تے اداسی ہئی، ݙوہیں روندے ٻیٹھے ہن۔ نیڑے نیڑے تھیاں میں، حال ونڄ پچھا ہیم، کیوں ٻیٹھے روندے ہو؟ ݙوہیں آہ بھری اے، تیݙے جھیاں ڳبھرو ٻچڑا ہا ساݙا وی، نکا جھیاں ہوندا ہا، ماء اوکوں پالیا ہا، کھنڈ کھیر ݙیندی ہئی، ہاں تے سمیندی ہئی۔ تھوڑا جھیاں رووے ہا، ماء اٹھی ٻاہندی ہئی، ماء دا کلیجہ ہا، کئی واری ݙینہہ وچ اوکوں چا دھویندی ہئی، سرمہ پویندی ہئی۔ اوندے پچھوں جیندی ہئی، ماء ماء ہوندی ہے، ماء جھیاں دنیا تے کوئی نئیں ملݨا۔ پتر روندا ٻیٹھا ہا۔ ہک ݙینہہ آکھیا ہس، ٻاہروں دی پڑھائی وچ ٻہوں سارا فرق ہے، میکوں ٻاہروں بھیڄو ہا، میں ٻاہروں ونڄݨے، ٻہوں سارا پڑھݨے۔ اساں ݙوہیں ٻہہ کے ٻہوں سارا سوچا ہا، ہکو ساݙا پتر ہے، اوکوں پئے بھڄیندے ہیں، ہکو تاں سہارا ہا، ماء ٻہوں رنی ہئی۔ ٻچہ ساݙا ضدی ہا، ہک ݙینہہ ماء اوندی چپ چپ ٻیٹھی ہئی، کنیں آلیاں چلکاں کنیں وچ کائنا ہن، ڳل آلا ہار وی تاں ڳل وچ کائنا ہا، رو کے اوں آکھیا ہا، ایکوں ویچ آؤ ہا، ٻچے ٻاہروں ونڄݨے۔ ٻچے ٻاہروں ونڄݨے، ٻاہروں دی پڑھائی وچ پیسے ٻہوں لڳدن، ماء ماء ہوندی ہے۔ نک آلا کوکا تئیں اوں ویچ ݙتا ہا، ٻچہ ایندا ہک ݙینہہ ٻاہروں لڳیا ڳیا ہا، کئی سالیں تئیں او پیسے منگویندا ہا، پیسے مک ڳئے ہن۔ ہک ݙینہہ فون اتے ٻچہ پیا آہدا ہا، پیسیں دی ضرورت ہے، ٻاہروں دی پڑھائی وچ پیسے ٻہوں لڳدن۔ اماں گھر ویچو ہا، میݙو پیسے پٹھو ہا، نہ تاں مر ویساں میں، میں پریشان ہاں، میݙے بارے سوچو ہا۔ ماء ٻہوں دیر تئیں ٻچے دی جدائی وچ ٻہوں روندی رہی ہئی۔ آخر اچ آکھیا ہس، میݙا سوہݨا پتر آ، ماء کوں رویندا پئیں، مرݨ آلیاں ڳالھیں کیوں ماء کوں کریندا پئیں؟ میݙا سوہݨا پتر آ، ٻڈھے پیو ماء کوں وت نہ رواویں توں، توں پریشان ہیں، تیݙی پریشانی تے اساں رو پوندے ہیں۔ گھر دی تاں خیر ہے، گھر تیں توں پتر آ، ساکوں کݙاں پیارا ہے، وعدہ کر پتر آ، ٻڈھے پیو ماء کوں وت نہ رویسیں توں۔ گھر ساݙا وک ڳئے، پیسے پٹ ݙتے ہن، بکھ تس زندگی دا حصہ بݨ ڳئی ہے۔ پچھے کئی سالیں تئیں نکا ساکوں بھل ڳئے، پیو ماء ہوندے ہن، مر ڳئن، جیندے ہن، کیویں گزریندے پئن۔ اساں پن منگ کے ڈھڈ بھر گھندے ہیں، ہک ݙینہہ ساکوں ول سختی چا پٹیا ہے۔ ماء اوندی روندے ہوئیں میکوں آہدی پئی ہے، ٻہوں ساری مونجھی ہاں، مونجھ کولوں لڳدے اڄ مر ویساں میں، ٻچے کولوں فون اتے اڄ ذرا پچھیں ہا۔ ماء اوندی روندے ہوئیں میکوں آہدی پئی ہے، ٻہوں ساری مونجھی ہاں، مونجھ کولوں لڳدے اڄ مر ویساں میں، ٻچے کولوں فون اتے اڄ ذرا پچھیں ہا۔ اوکوں ایہو آکھیں ہا، ماء تیݙی مونجھی ہے، ساکوں تیݙے پیسیں دی لوڑ وی تاں کائنی، ہݨ فون اتے تھوڑا جیہاں ساݙے نال ٻولیں ہا۔ مونجھ لہہ ونڄے ہا، ماء ماء ہوندی ہے، ٻہوں ساری رنی ہے۔ پچھیں ہک بندے کوں میں آکھے، پتر آ، تیݙے کولوں فون ہے، ساݙی ساݙے نکے نال ڳالھ چا کراویں ہا۔ پچھیں دیر تئیں ول پتہ نئیں جو کیندے نال نمبر اوندا بزی ہا، نمبر اوندا مل ڳئے۔ پر او میݙا نکا ٻولے، کون ہیں تے کتھوں ہیں؟ میں آکھے، پتر آ، تیݙے پیو ماء ہیں، ماء تیݙی مونجھی ہے، تھوڑا الواویں ہا۔ پر او میݙا نکا ٻولے، کون ہیں تے کتھوں ہیں؟ میں آکھے، پتر آ، تیݙے پیو ماء ہیں، ماء تیݙی مونجھی ہے، تھوڑا الواویں ہا، نہ تاں مر ویسی ہے۔ جھنک کے آکھیا ہس، 12 وڄے رات دے فون پئے کریندے وے، کجھ تاں سچیندے چا، میݙے ٻال ٻچے ہن جیڑھے ستے پئے ہن، کیوں پئے اٹھیندے ہو؟ سارا ݙینہہ کم کار اچ مصروف ہاں، ٻاہروں آلی زندگی دا تیکوں پتہ کائنی ہݨ۔ ابا اݨ پڑھ ہا، توں تاں اݨ پڑھ ہیں، تیکوں کیا ݙساواں میں، کجھ پڑھ گھنیں ہا، پچھے پتہ لڳے ہا۔ بہرحال، ٻاہر آلی زندگی ٻہوں اوکھی ہوندی ہے۔ اچھا، میݙی ڳالھ سݨ، میݙے کولوں ٹائم کائنی، ول میݙے نمبر اتے فون نہ کریسیں توں، ماء میݙی پاڳل ہے، ݙوہیں اݨ پڑھ ہو، ݙوہیں اݨ پڑھ ہو۔ ماء ماء ہوندی ہے۔ پچھے آکھیس، پترا، اچھا میݙا پترا، سوہݨا میݙا پترا۔ ہݨ نہ ناراض تھی، شالا خوش وسیں توں، فون نہ کریسوں ول۔ ہک ݙینہہ بینچ اتے میاں بیوی ٻیٹھے ہن، چپ تے اداسی ہئی، ݙوہیں روندے ٻیٹھے ہن، ݙوہیں روندے۔